میݙی ملنگݨی، تیݙی محبت کوں روح دی ٹنگݨی تے ٹنگ کھڑاواں، حجاب سارے ہٹا کے درشن توں پہلے پہلے، بحیرہ ہند دے ہٹھاڑ شو تے صدف دے اندر اوں پلدے موتی کوں چا گھناواں تے منہ ݙکھالی دی موکھ ݙیواں۔ جہان سارے دے سارے پھلاں دے، سارے گلشن دے سارے پھلاں دیاں یکیاں پتیاں کوں تیݙے نازک نفیس سوہݨے گلابی ہونٹاں توں وار چھوڑاں۔ ایشوریا رائے، مادھوری ڈکشٹ، مدھو تیواری تے مترا مہرا تے یکیاں ماڈل تے یکیاں سسیاں تے یکیاں ہیراں تے کل حسیناں کوں تیݙے پیراں دیاں نرم تلیاں توں گھول چھوڑاں۔ ہزاراں سالاں دا پہر تھیوے، کروڑاں سالاں دی رات تھیوے، نہ اکھیں جھمکن، نہ نندر آوے، نہ خواب ݙیکھاں، میں تیݙے سوہݨے نشیلے نیناں اچ نین پا کے تے مئے محبت دی پیندا راہواں تے جیندا راہواں۔ تے کئی حجاباں چ بند مقصور جنتی حوراں کوں آکھ ݙیواں، ایندی اداواں، ایندی وفاواں، ایندی حیاواں دی ریس کرݨا تہاݙا کم نئیں۔ اے حوا جئی اے، اے جنس ٻئی اے۔ اے دھی دے روپ اچ خدا دی رحمت، اے بھیݨ ہے تاں بھرا دی غیرت، اگر ملنگݨی تاں گھر دی عزت تے ہے محبت۔ اگر اے ماء ہے تاں تہاݙیاں سوچاں توں ماورا ہے، جتھاں تہاݙی رہائش گاہ ہے، او ایندے پیراں دے ہیٹھ پئی ہے۔ مہربانی سائیں۔ تے کئی حجاباں چ بند مقصور جنتی حوراں کوں آکھ ݙیواں، ایندی وفاواں، ایندی اداواں، ایندی حیاواں دی ریس کرݨا تہاݙا کم نئیں۔ اے حوا جئی اے، اے جنس ٻئی اے، اے دھی دے روپ اچ خدا دی رحمت، اے بھیݨ ہے تاں بھرا دی غیرت۔ اگر ملنگݨی تاں گھر دی عزت تے ہے محبت، اگر اے ماء ہے تاں تہاݙیاں سوچاں توں ماورا ہے۔ جتھاں تہاݙی رہائش گاہ ہے، او ایندے پیراں دے ہیٹھ پئی ہے۔ میݙی ملنگݨی، میں تیݙے پیراں توں نہوں توں چوٹی دے والاں توݨی، بدن دے انگ انگ تے وکھری وکھری کتاب لکھاں، شباب لکھاں، حسن دا پورا نصاب لکھاں۔ میݙی ملنگݨی، تیݙا مصور وی باکمال ہے تے لازوال ہے تے بے مثال ہے تے اوندی کوئی مثال کینی تے اوکوں کوئی زوال کینی۔ تے الا ماشاء رکبک تے اوں جتنا تیکوں جمال بخشے، کمال بخشے۔ میݙی ملنگݨی، قلم تے کاغذ دا وات چینداں، توں سامݨے ٻہہ، تیݙے مصور دی حمد لکھداں۔